اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، اساں موجود ہیں مالٹیں دے باغ دے وچ، جتھاں قسم قسم دے مالٹے لڳے ہوئے ہن۔ اساں تہاکوں مالٹے ݙکھیندے ہیں تے مالٹے خود وی کھاندے ہیں۔ آیو ساݙے نال، تہاکوں انہیں دیاں قسماں وی ݙسیندے ہیں۔ اے مالٹا، ایکوں فروٹر آکھیا ویندے۔ تے مختلف قسم دے مالٹے ہن، آؤ چل کے تہاکوں ݙکھیندے ہیں تے مالٹے خود وی کھاندے ہیں۔ دوستو، جیویں کہ آکھیا سے تہاکوں کہ مالٹے دی قسم ہے، اے مالٹا جیڑھا اے تساں ݙیہدے پئے وے، ایکوں شکری آکھیا ویندے۔ اتھاں ݙو قسم دے مالٹے ہن، شکری تے فروٹر، کنو وغیرہ وی ہن، او وی تہاکوں ݙکھیندے ہیں۔ ایندا ناں شکری ہے، ایکوں اپݨی زبان دے وچ شکری آکھیا ویندے۔ ایکوں شکری ایں واسطے آکھیا ویندے کہ ایندا جیڑھا ذائقہ ہے نا، کھا کے ݙیکھو تے شکر آلی کار محسوس تھیندے۔ اے مالٹا ٻہوں مٹھا لڳدا پیا، میکوں ٻہوں چنڳا لڳے۔ چلو تہاکوں ݙوجھے وی ݙکھیندے ہیں، ݙوجھی قسم وی ݙکھیندے ہیں ایکوں۔ دوستو، اے مالٹا، ایندی قسم کوں کنو آکھیا ویندے۔ مختلف قسماں ہن مالٹے دیاں۔ ہݨ اے جیڑھا مالٹا ہے، اے کنو ہے، اے شکل کنے تے عام جیہاں، سادہ جیہاں لڳدے، لیکن کھاوݨ دے وچ ذائقے دا فرق ہے۔ ایں واسطے ایکوں کنو آکھیا ویندے۔ کنو تے فروٹر دے وچ کوئی فرق نہیں نظر آندا، لیکن تھوڑا بہت جیڑھا کھاوݨ دے وچ فرق نظر آندے۔ لیکن جیڑھا شکری ہے، شکری مالٹا کھاوݨ دے وچ ٻہوں وݙا ذائقے دے وچ ہی فرق ہے۔ ایکوں اساں اڄݨ کھا کے نہیں ݙٹھا تے کھا کے وی ݙیہدے ہیں۔ دوستو، جیویں کہ تہاکوں نظردا پیا ہوسی کہ اے علاقہ جیڑھا ہے نا، اے بالکل ریتلا علاقہ ہے، لیکن اتھاں پاݨی پہنچاوݨ مشکل ہے۔ پاݨی دا وی ہک طریقہ بݨایا ہویا ہے انہیں۔ آؤ تہاکوں پاݨی دا طریقہ وی ݙکھیندے ہیں کہ کیویں اتھاں پاݨی لڳیا ویندے۔ اتھاں تاں ساری دی ساری ریت وی نظر آندی ہے، لیکن پاݨی لاوݨ دا طریقہ وی انہیں ساکوں ݙسیا کہ اتھاں پاݨی کیویں لایا ویندے۔ اے چھوٹے چھوٹے پائپ لڳے ہوئے ہن، چھوٹے چھوٹے پائپ لڳے ہوئے ہن، جنہیں دے ذریعے پاݨی موٹریں دے نال ٹرانسفر تھیندے، ہر ہر ٻوٹے کوں پاݨی پلایا ویندے۔ اے پاݨی وی لڳا پیا ہوسی، تہاکوں نظر آندا پیا ہوسی، اگر کیمرہ مین میرا ݙکھا سڳے۔ اے پاݨی نظر آندا پیا ہوسی، اے پاݨی تھوڑا تھوڑا ہک ٹیوب دے ذریعے ٹرانسفر کیتا ویندے، انہیں کوں ݙتا ویندے۔ دوستو، میں امید کرینداں تہاکوں ویڈیو پسند آئی ہوسی۔ اگر ویڈیو پسند آئی ہے تاں ویڈیو کوں لائک کرو، میرے چینل حمید لغاری کوں سبسکرائب کرو اور بیل آئیکن پریس کر کے آوݨ والیاں تمام ویڈیوز دا نوٹیفکیشن حاصل کرو۔ شکریہ، والسلام۔